Salam, bonsoir mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une recette simple, facile à réaliser et économique, délicieuse en même temps. C'est une recette traditionnelle. Donc, on aura besoin d'un verre à thé de graines de sésame grillées, non moulues. Il ne faut pas que ça dire qu'elles soient moulues, grillées. Et 250 g de beurre ramolli ou de margarine. Un verre à thé de sucre cristallisé, je dis bien cristallisé. On aura besoin de 3 jaunes d'œufs. Le blanc, ça sera pour la décoration. Un peu de noix de coco pour l'enrobage. Je mélange le tout. Je vais rajouter une pincée de sel, une cuillère à soupe plutôt une cuillère à café de vanille en poudre ou bien liquide. Et je vais rajouter de la farine jusqu'à ce que ma pâte se ramasse. Et c'est tout. Après, on va former des boules qu'on va plonger dans le blanc d'œuf, puis dans la noix de coco, et on va les mettre dans le four à 180 degrés, dans un four préchauffé en environ 10 à 15 minutes. Donc, هاد الوصفة تاعنا سهلة، وصفة بنوة كوكو والجلجلان بزاف بنينة وبزاف خفيفة وفريمون ما فيهاش كاع بزاف مقادير. واش نسحقو فنجان معمر تاع جلجلان مقلي، ونسحقو فنجان تاع السكر ماشي معمر، باغ كونطخ نقصو ان دوا تاع السكر باسكو راح نعسلوها هاد الوصفه. 250 غرام تاع زبده طاريه مقطعه درجه حراره الغرفه. 2 حبات بيض نسحقو غير 3 حبات بيض نسحقو غير الصفار مع 250 غرام تاع زبده، والبياض باش نشبحو به، نزينو به الحلوه تاعنا. واش نسحقو تانيك في الوصفه؟ الوغ وقرصه الملح ومغرفه تاع قهوه تاع فانيلا، ونص باكي تاع ربع باكي مغرفه قهوه تاع خميره كيميائيه نليموها مع الفارينه. هذا ما كان وصفه سهله وما فيهاش مقادير بزاف. نلموهم مليح، نخدموا عجينه كيما بات صابلي، ما لازمش تكون يابسه، تجي طريه باسكو فارينه ما حاش نقول لكم شحال تليموها كيما تليموا البات صابلي تاعكم، تخلوها طريه، ناكد خلوها طريه. ومن بعد ديروا دي بول، فو فورمي دي بول، ومن بعد هذوك لي بول نرمدوهم نغطسوهم في البياض البيض ونرمدوهم في نواه كوكو ونحطوهم يطيبوا حتى نشوفوهم تشققوا وتنفخوا وضعف الحجم تاعهم. Pardon, j'ai oublié de vous dire de rajouter une cuillère à café de levure chimique à votre préparation, à votre pâte, incorporée avec la farine bien sûr. Les boules اللي تحسن عليهم. Donc pour les boules, il faut qu'elles aient tous le même poids. Donc il faut pas qu'elles soient trop grosses non plus parce qu'ils vont doubler de volume au four pendant la cuisson. Donc هادوما les boules تحسن عليهم. La pâte elle doit être molle, regardez. Comme une pâte sablée, c'est vraiment comme une pâte sablée, c'est la même chose. Donc on coule comme la pâte تجيكم العجينه تجيكم كي لا بات كي عجينه الصابلي تجي طريه، كيف القوام تاعها نفس الشيء. وانتم وزنوهم باش يجوكم كامل على حبه. انا بون عينك يا ميزانك ما وزنتهمش، وما ديروهمش كبار باسكو يزيدوا يضاعفوا الحجم تاعهم، واللي حاب يكبرهم دوك تفاصون كي طيبوا تشوفوا ابري كيفاش يجوني، ومن بعد نتوما دبروا راسكم. انا دوك نديرهم في البلون دوف. شوفوا دونك جو في لي بلونجي دونك في بياض البيض نغطسوهم. جو في لي بلونجي دون دو بلون دوف. جو في لي انروبي دو نوا دو كوكو رابي. جو في لي ميتر دون ان بلا لونفور. هذه هي دونك نديروا لهم البياض البيض ونوا دو كوكو ونديروهم في الفرن. هام لي سابلي ديال بلوتو هام لي بول تاعنا دوناش. شوفوا راني حنديرهم يطيبوا. قلت لكم فرن مسخن على 180 درجه مده 15 دقيقه، حوالي 15 دقيقه. دونك voici mes boules de neige. Je vais les mettre dans le four pendant environ 10 à 15 minutes. Après on va faire chauffer un peu de miel, on va les plonger dans du miel. بعد انا نسخن العسيله ونخليها تدفى شويه، ما لازمش تكون سخونه تانيك بزاف باش نرميهم في هذيك العسيله ما نديروا لها ني تحبوا ديروا لها شويه ما زهر باش تنكهم، ماشي شرطه لازم تكون شي ثقيله، ما تكونش جاريه بزاف كي الشربات باش ما يتعجنوا لكمش، باش يقعدوا كروستيون، باش يقعدوا مقرمشين. هذه هي. شوفوا ها هم لي بول تاعنا كي طيبوا، شوفوا شحال يتشققوا. قلت لكم تحبوا تكبروهم اكثر من هكذا كبروهم. دوك انا نغطسهم في العسيله.
هاي العسيله. بون انا درت لها شويه مع زهر باش تنطلق شويه باش ما تبقاش ثقيله وتفتت لي الكاطو باسكو فريمون كاطو بزاف طري. دونك انا نغطسهم بيان نعسلهم كيما نعسلو المقرو ونحطهم يقطروا في كسكاس. هذه هي. دونك جو في لي بلونجي دون دو ميل. Je l'ai chauffé avec une cuillère à soupe d'eau de fleur d'oranger pour parfumer et pour le diluer bien sûr. Puis je vais le laisser refroidir un petit peu. ها هم لي غاتو تاعنا كاين عسل فيهم، حبيتكم تشوفوهم. خلوهم شويه يشربوا، ما تنحوهمش تمتم. il faut bien les plonger dans le miel. il faut pas les enlever tout de suite, il faut les laisser un peu pour absorber un peu de miel. هاي الحلوه تاعنا بعد ما وجدت قلت لكم نوريها لكم في صحن تقديم. دونك voici nos gâteaux après les avoir terminés. Donc je leur ai mis des caissettes, je les ai mis dans une assiette à servir. Donc je vous dis à très bientôt pour une nouvelle recette. Salam. واش تقولي لهم نورسين؟ انا بحبكم. Je vous aime. Je vous aime. Je vous aime. I like